السلام علیکم ناظرین، میں محمد حسین یوٹیوب چینل حسین ولیج ولاگز۔ ناظرین امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ اج دا جڑا ولاگ ہے او بہت ہی مزیدار ولاگ ہے سبنے دا، ان شاء اللہ تھوکو دکھنا ہے ٹیوب ول جڑا دیہاتن لگے پہنوں کیویں کم کرن، بور تے پیٹر گڈا وغیرہ جڑا ہوئے کیویں کم کرن۔ اس طرح ولاگ ہے اک، اے وی یوٹیوبر ہے بہت دا یوٹیوبر، ان بہت ہی مزیدار ویڈیو تھوکو دیکھن کو ملسن۔ ان شاء اللہ بور چلدا پے ٹیوب ول ڈو لگا پے تھوکو جلدا ہے، پانی وی دکھنا ہے تے پیٹر کیویں کم کرن دا جڑا حال حوال ہوندا اتھوں نال کرن ہے۔ بیا کیویں حال ہے تڑا؟ الحمدللہ، تو سنا؟ بالکل ٹائٹ الحمدللہ، فٹ ودا ہے الحمدللہ۔ کیویں صفائی ہے اج تا بابا؟ کیمرہ با کمال دسا اج، کیمرہ اج سارا موبائل صفائی ٹھیک نہیں نا پے، کیونکہ اساں چھاں تے ودا ہے، دھوپ تے جلدا ہے، دیکھو کیویں صفائی اندی ہے۔ تو کہ انشاءاللہ بیک کیمرہ نال باقی بھی ماحول دکھنا ہے۔ حسین کیرے موبائل دا کیمرہ اچھا ہوندا کیرے؟ اے جڑا میرا موبائل ایندا کیمرہ بہت اچھا ہے، میں اے کوئی نہیں پوچھا۔ ناظرین میرے کول جڑا موبائل چلدا پے اے سیمسنگ، کیرا ہے گو اے؟ سو ہاں اے سیمسنگ، سیمسنگ اے بطری ہے، پتہ نہیں کیرا ہے، سب پتہ کہ نہیں، مارے کوڈ ودا ہے، میں کو لگدا ہے کیرا موبائل ہے، پتہ کوئی نہیں، کو پتہ کہ نہیں۔ اچھا والا چیک کرے سو نا اے ہوندا پا نہیں، او میں کیری کمپنی دا کیمرہ اچھا ہوندا؟ کیمرہ آئی فون دا ٹھیک ہوندا، آئی فون دا ہائے او پودا ٹائٹ ہوندا۔ اے چیک کرو، اے دھوپ تے آ گئے ہیں فی الحال، اے دھوپ تے آ گئے ہیں فی الحال، انشاءاللہ جلدا تھکو گو ٹیوب ویل والا ماحول دکھیندا پے سر نال نال رہو بیک کیمرے نال، ان شاء اللہ تھوڑا ماحول دیکھے چیک کرو، جو کنک وغیرہ کاشت تھی پی ہے ملتا پایا تھوڑا دکھے نہیں، ٹیوب ویل چلتا پایا، باقی جرا سارا ماحول ہے وہ ان شاء اللہ تھوڑا چیک کرو، انہیں چیک کرو کسی پانی آیا کھڑے ایڈے جرا جھارا شارا آتا کھڑے پانی کا، باقی پانی وہدا بائے پاس پائے جرا ٹیوب ویل والا، یہ چیک کرو امبرود کا درخت ہے، یہ پھل بھی چاتی پائے، چیک کرو امبرود شمبرود چاتی پائے پکتا ہر ایک، لیکن کھڑا کچا ہے موسم کہیں یہ پکن کا فی الحال، ہے کچا ایڈے امب کے درخت وہ دور تو ڈے آواز تھوک آدھی پی اسی پیٹر کی، پیٹر گھوکتا پائے ڈڈ ڈڈ کی آواز، ہاں ڈڈ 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 کی آواز آتی پی ہے، مولا ٹھیک ہے، سبزی شبزی راتی پی ہے، باقی بال ان شاء اللہ نہیں پائے، ایک چلتا پہ سامنے ٹیوب ویل چلتا پہ، پیٹر تو لگا پہ بور، پانی ڈھلا پٹا ڈھیلا پائے سلو سلو کھلی چڑ دیتی ہے پٹا ٹائٹ ہونے والا پانی زیادہ جلدی پانی ایکٹر رہنا پہ وہ بھی ایڈو پانی ہونا پہ کراسن کھیلتی ہے پانی گندم کو پانی لگا ہو صاف ستھرا پانی ہے چکا چکا کلیئر چوڑا والا پیٹر لگا پائے تو ہی دی آواز ہی بہت زیادہ ہے، بیا سارا پیٹر پہ نال او سونا حیدرآباد دی سلنڈر ہے، میرا حیدرآباد دی سلنڈر لگا پتا ہوں ایک کھا کے بنا لگا اے بور دا پانی تو پیپ والا پانی دکھا پیپ چا کے پانی دکھا اے جو کین لگ کھڑی نے تے دبنا لگا آواز ایک کلیئر کہنی آتی پی کیونکہ شوہر ہے بہت زیادہ اج کل پانی کی کمی ہے وجہ تو بور چلاؤنے پونے تو خرچہ بھی بہت زیادہ تھی ویسا کیونکہ ڈیزل مہنگا ہے، یہ دوہرے گھا شا پلا سے کل بور چلا سے، باقی انشاءاللہ اج دا ولاگ ٹھیک ہے تھوک انشاءاللہ پسند آیا اسے، باقی انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو، باقی سب کو اجازت دو، اللہ حافظ۔
ठीक है वीडियो खत्म करूं। हाँ, कर दे। अच्छा चलो ये बंदा वधर गया इन शक्ल लेके नहीं आता वीडियो खत्म कर दे चलो सब वीडियो खत्म।